سلام نزي مدبزي كتاتلو عجل زرخبكم أملاخ يبارخكم لومي مصحاب قدس كنرينا مصحاب قدس كنصنعنا تارست دمان انتاي مصاي كلهم ولودتات يزبل انتاي مالتيو بزعبات ناي ماي اي هي زنبره غزي رينا ماي اي هي خبال كله مبزحتكم سمعيكم تكونيهم عالم حانت قدمنا زنبره عالم بغزي نوح زنبره عالم بماي كم طفت مصحاب قدس ينغرنا بملت عالم مالتي ስለዚህ ካብይና ክንመሃር መብዛሕትና ኩልና ኣብዚ ዓለም ዘሎ ወዲሰብ ኩሉ ካብ ኣዳምን ሔዋንን መፂና መጽሓፍ ቅዱስ ከምኡ ይነግረና ካልኻ እንታ ክንብል ንኽእል ካብ ኖህ ኢና መፂና ክንብል ንኽእል ኢና ምክንያቱ እታ ግዜት እያ እቲ ቅድሚ ማይ ኣይ ዝነበረ ኩሉ ዓለም ስለ ዝጠፈ ኩሉ ህዝቢ ስለ ዝጠፈ ኩልና ኣብዛ ምድሪ ዘለና ደቂ ኣዳም ካብ ኖህ ኢና መፂና ስለምንታይ ኣምላኽ ነታ ዓለም እቲኣ ኣጥፊእዋ ስለምንታይ ሲ ሓደ ሰብ ጥራሕ ክድህን بمولهم جن نخطفوا طرح انكو امراص خوينو ترخيبو انتي كنمهار نخل كاو ناي بحقي انت دا تشعوذ نبرت عالم بحطيات انت دا وي دما خو املاح بمرحق انت دا طفي انيرا اذا حجز لنايو اذا حجز لنا عالم كابو تحشلو منقد قالو دي زين مملاسو كبيدا ايكونن ስለዚህ አምላክ እንታይ ይሐስባሉ እንታይ ይምድባሉ بزعبا مصحف قدس ما يسوس قال اي زي خمس مسي زارب اب كمي زي امسل خنوتات يزمص بخمي ملكي عاز عالم زي اب كمي زي امسل خنوتات كتهل يا يسوس كمصو خلو تنبيت ناي مصحف قدس انتاي بلنا نسو اب قال اي زي اغاطام خنزاربلو نخلنا كن حجي يتاز نبرت عالم بحطيات مخنيات طفيا خنبل كلنا ذا حجي زل عالم بما كابو تحشلو مخنيات الله دي يلن كلنا خنمسكرو نخيلنا انتاي لا املاح يقبرالو ما اسيو املاح يدو خؤت زجمر زبل حتو كنرينا ስለዚህ በስላይድ አዳሊ ለኹ ሓደ በሓደ ከተንብብዎ ይኹም ኣነ እንዳተዛረብኩ ኩልና ክንከታተሎ ምክንያት ተቐንዲ ዕላማ ኢየሱስ ከምዚ ኢሉ ተዛሪቡ ሰብ ካብቲ ካብ ኣፍ ኣምላኽ ዝወፅእ ኩሉ ቃል እምበር ቢንጌራ ጥራሕ ኣይነብርን ስለዚህ ልክ ከምቲ መግቢ ቁርሲ ምሳሕ ድራር ንበልዕ ኣብፀ ጽባሕ ክንምገብ ዘለና መታን ክንነብር ቃል እግዚአብሔር ድማኒ ኮሚዩ ኣብ ዕለት ክንምገቦ ክንክእል ኣለና ስለዚህ ዕድመኩም ነዚ ሓፃር መልእኽቲ ክሳዕ መወዳእታ ክትከታተልዋ ናይ ኣምላኽ ቃል ወይ ድማ ካብ መጽሓፍ ቅዱስ ዝኣርስ ብምስማዕ ክትባረኹ ነቲ ኣብ ኣምላኽ ዘለኩም እምነት ድማ ሓጋዝ ኮይኑ ክርከብ ተስፋ ይገብር ስለዚህ ንጸልም በዓል ቅዱስ እግዚአብሔር ኣምላኽ ነመስግነካ ኣለና በዛ ሰዓት እዚኣ ቃልካ ክንሰምዕ ዕድል ተዝሃብካና ተመስገን مسناهون نزوم كلهم نزمد بالسمع لما مستوعل حبهم باركم بسم يسوع آمين باركم تقدم زبالكم نابتي سلايد كوستوكم بحاجة اختريوه يخم كتنبوه يخم مسايكونكم مالتي كلهم مساي ولدتات يبل كتسيلو زمسار استلما كمزي الحاتيات ناب عالم دحر مئتاو دك سبات ببقربنا فصم طفات قصم امرحو زي حجيتنا مجمريا دحر بايتا يزبنا زلو مبزحتهم ካብ ደቂ ሰብ ሙሉእ ብሙሉእ ናብ ዓዘቕቲ ሓጢያት ገዛር እሶም ኩፊ ወሰኑ ወላው ካብ ውሕዳት ተረፍ ንኣምላኽ ክእዘዙን ከመስግኑን እንተሓረዩ ሓጢያት ምስገነነ ኣምላኽ ሓያል ስጉምትን ምውሳድ ኢዱ ኣእተወ ብምሕረቱ ካልኣይ ዕድል ንኽህበና ግና መገዲ ፈጠረ ኩሉ ሳዕ ኣምላኽ እዩ ተበግሶ ዝወስድ ኣምላኽ ተበግሶ ተዘይወስድ ነይሩ نحنا خمس سبات بهوت كنبر أي مخالنا ስለዚህ ዘን ሕጂ ንሪአን ነጥብታት ከምዚአን ቅድሚ ማይ ኣይሂ ዝነበረ ሕብረተሰብ ብዛዕባ ክንሪና ካልእ እኩይ ሓሳባት ጥራይ ማለት ቶም ሽዑ ዝነበሩ ግዜ ኩሉ ሰብ ዘይካኖ ወርትግ ኩሉ ሳዕ እኩይ ሓሳባት ጥራይ ይሓስቡ ነይሮም ብዛዕባ ኖህ ጻድቕ ሰብኣይ ክንሪኢና ብዛዕባ ናይ ኣምላኽ ኪዳናት ክንሪኢና ምስ ኖህ ዝነበረ ኪዳን ክንሪኢና ካልእ ምስ ኩሎም ህያዋን ዝነበረ ኪዳን ክንሪኢና ካልእ ድማ መወዳእታ ብዛዕባ እቶም ዝተረፉ ወይ ድማ ተረፍ እንታይ ማለት ምዃኑ ክንሪኢና ተና መጀመርያ ግን ክፉእ ሓሳባት ጥራይ ኢልና ኣለና ሕጂ ከምዚ ይብል ኣብ ዘፍጥረት ምዕራፍ 6 ፍቅዲ 5 እግዚአብሔር ከዓ ጥፋት ሰብ ኣብ ምድሪ ከም ዝበዝሐን ብሓሳባት ልቡ ዝሕልኖ ድማ ወርትግ ክፉእ ጥራይ ከም ዝኾነን ረኣየ ይብለና ሓጢያት ናብ ዓለም ድሕሪ ምእታው ደቂ ሰባት ብቁልጡፍ ካብ ኣዝዩ ጽቡቕ ናብ ኣዝዩ ዝተበላሸወ ተቐይሩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 1 ብዛዕባ ኣምላኽ ክፈጥር ከሎ ኣብተን መዓልትታት ክዛረብ ከሎ ነፍሲ ወከፍ ክውዳእ ከሎ
انه بزح صبق كونه سناي دما كونه يبل سلمتاي رأى ذو كل صبق فترتنا بحما تغيروا زبل بمتتتاو حاتيات مهارو مصحاب قدس ينغرنا أفتنا قدما يولدو ترى علينا حجي أبز فترة معرف سلسته زيوم كم سئلي ناي آدمنا هوان مالتي شعو إفرهات እግዚአብሔር زي متأممان رأسه من مصدع زجمرو لغزي زي كابتي أملاح أيتبلعو زبولهم فرم سبلعو مالت يعني ملكت يعني عوز أمنون قالوا زوزن مخانوم زي مخانوم نفلتيا بدحريو تزاز أملاح من سفرسو يتسعب انتاي كاب أملاح مهدام مسيو لأن حد حدا مكساس لمتاي كم زير كذا سويت سلازهاب كاني أبكم عينبورون أمس أملاح طبق خنا ركبين يروون دحراي أبرسم مصداق دماني ناي بحق بديله زي كونسي كم زي سلازخون كي خمس خوينه ناي مبال جميل كار أبتخال أولو تراينا زي حزن تاريخ ناي قايل ناي أبيل مالتي قايل تي بخر ودم نتي حو قتلو خلوس لما بمتايو أملاح مسوات أقرب مسبلة تنايك أبيل تقبلنا ترخيب كرما أملاح تنايك قايل أي رخبن لازم بزك أنا عايز دما نحو قتلو خلو نري تسعب دما قتلت كل شفتنا تنصار أملاح مالتي قال إن ريو أبشبعي ولدو بزعبار لاميك نبي نسر ما انتايو أنست بزحات كأت جميل أملاح فقادي كلنا أدان فتره له هوان راح يفتر له كوميت مدب أملاح زنبره أنت خونه أبتشبعي ولدو درم موسوون هو السبع خبره زي مهلاو قايل قتيلو لاميكون قتيلو خمس قتله أو يزارب أتصحف كتم بوت خليهم قال أبناي شامناين تشعين ولدو دماني نبتناي ماي أهيزم سعنا سو حواس بارت أملاحن حتان مس حتان ويدما درت ألبو عمص شعوت أملاح نجارات كاب قصصر وصاو خوين እግዚአብሔር لك خمس منشرو مالتي عالم تبلاشيا أملاح كطفان يروت زنبرو ناي مجمري علامه كون أي كألن سلازي እግዚአብሔር ምድር ብምድር خطفا تجديدو كومينا ننبب قال بزعبا نوح نحكي نزارب كوينا نوح تصادق سب نوح أبتم ولدتاتو صادقن انت زي بلون سب أي نبره نوح مس أملاح تملالسه يبلنا حتيات ناب علوتن موتن يمرح سلازي خونه دما ايو أملاح نحتيات صلو انت خونه قنا كاب سرو بمحاو كتفو يدلي كم اول نحتان كدحنهم يفتو اتخيدان مبار بزعبازي أملاح نخونتات نايزة علم قمو مبزعتهم دك سبات ابتزلع على درجة ناي كفاءات شفتنتن كم زبصحن ندمس منفس قدس مسمع فسيمم كم زغدفون تعذبه تخونه قنا كلهم وديقوم ايترفون جنا قلن قرب ندمس أملاح السمعون زغلغلون نورو نوح حدا كاباتاتهم نبره نسو أبقد ما أملاح صادقن فتصومن سب نبره يخونن بر صدقو كافرد أملاح كدحنو أخولا ينبرن أملاح مسنو بصقا كيدان كم زقومه أما صحاب قدس أب أوري زفترت معرف شي دشف شمون تننب مالتي قصيلنا نريو زي حنت خنببولكم يه بزعبا إيلن وايت استزاربوتو إيو مال إيلن وايت حنتنا أملاح سب أملاح بزح بقى بيلو زعيه تقلقلت يا كم زيبل بناي نوح زي قارص وحدت امنتن سرحن أبيلو يا تاشعز نبرت عالم تسعرت نجزيو زقادو مستزوناتو ولدو ساع ملخت أملاح يبونيرو بوت راح زي يكون السبخه النبابراو مستسبكوز نبر السامع ينيرو دمصو نمطنقا علعلون تزيكون نيرو اما اخلتم استبلاشون فرحات أملاح زي نبرهم السباتن زمسكر زنبر السرحون قدس طباين طرح نتم زي امنتن نورامات ولدو كناني يوم سبكت مخونه نبر تاني مالتي أملاح يلوط راح زي يكون سي نتا أملاح زبلو بجبري مخنياتو 120 عام زاكل سبيخ كان مركب كتسرح بتجزيه دما بحر زي نبره كال دماني ماي كابل على اي وردن نيرو بزح ناي امنت غداي نيرو سلازي بجبرو اريو ابتحتي ازي فتان بزغونه باጫን لايصن صرفن كمناي كريستوس بزمسل تعقستن عقلن مسكرنتو قصله تزازاتون مغبار حيلو بمهاب من تكخلو عاو بزبله دمصي صلوتن مهللاون كل صحنا بأملاح يسمع نبره ازينتهم زي امنتين حلناهم زخونن نبره كومدا يكونن كل جزء ولا أختي تزارب كاس سبات تزجبرو جيجا بتخالي سب زجبرو سبوق عنا بابرا بو هو قصو خيله بس لذي
كم خون كم زخيل أبناء جزيانه بقول له نردو نخيل عالم بملت عن حق التفق هنا نسو بينو تدعى أنا أملاك إزاز كوينو إتي بدهه ويدما إتي نايب حق إتخاقات زخيل بدهه خونتات كردانا قليل مالتي جناغ أمون نيرو أملاك أمون كوين رخيبوه مس نوح زنبر خيدان كان تايلو أملاك مسخا جنا كيداني كقومي نسخا مسخان دقخان سبيتخان أنا سدقخان نام مركب كتأتو إيخا إلو إكسيابير هجي لك نخم حالي مركبو التصورة بحرينيا ناوت مدحاني هيوت سندولو أملاك ننوه ردو مسو كيدان آتوي انت تأزز كاني مركب انت سرحكا نابا انت آتخا نعخان نسدرا بيت كان كدحنكاي زي يعني را تخدا كيدان مالت أمونغو خلته زلو وعل مالج كلتي دماني استسمع معلو نجار له لذا أملاح مس نوح كيدان آتيو خن بالكلنا كم زيلو أنت تأزز كاني مركب أنت سرحكا نبا أنت آتوها نعخان نسدرابيت كان كريحنا كأنه مس نفسه وكفنا أملاح ما كيداني آتو خن قبرو زلونا متان كندحن متان سلام كنركب متان كينيج النق متان أبزل مدحان نايزل عالم هوت كنركب كله خن قبرو بزعبا زلنا كنرحبو بزعبا زلنا إግዚአብሔር ነጊሩና አሉ እንተዳ ንዑነት ነገር ናጊርና ምስ አምላክ ኪዳን አቲና ማለት ነው ስለዚህ እዚ ሙሉ ጸጋይ ንኖ ምክንያቱ ዛመርከብ ዚያ ንዓለም ብሙሉ ዝሸፈነ ባሕሪ አው ከተንሳፈፍ ከላ ናይ አምላክ ይሕልዋ ዝኽእል ንዓናውን በብዙሕ አጋጣሚ በብዙሕ ሽግራት ተዋሒጥና ክንከውን ንኽእል ካብ አምላክ ምስ ንርሕቕ ግን እግዚአብሔር ከም ትንኖ ዝሓሎ كم يجرخ حلونا يخيليو انت دا افتي كيدانو خنصنع فقيدنا مالتي سلازي اذن نوح نمدحان املاح زوسلو توغسو انتاي يزبلو كيداني يزبلو املاح ولا كو ازي مدحان زي نخركب زغبرو ነገር انت زي نبره زغبرو ነገር تنبره نتي املاح نمدحانو زدالو مدب مقبالي املاح كابتي كيدان زربحو اي نبرن نوح نتي كيدان انت فرسو جنا كله مساءنة نبره أملاك نقولهم تم بحتيات مخنيات مركبهم تسبرتهم كدحنهم هرريب لذي نام مركب مدحان من خناقاته كداني قرب لنا مركب بتمثال مسقل كريستوس حجي كم تقدم زولكو انا مجمري عالم بما اهي تفد داخلي تعالم ما بحوي اخم تفد مصحف قدس نغرنا تزمص كريستوس دما نتوم نعود يتقبلوا ويدما نتنس زغبروا مدحان زي تقبلوا بحويهم كلك خمتا نبرت عالم بما يتوحدت بما يتفد تخالاي تعلم ما بحوي اتفق انت خونغنا مس املاك كيدان تداتينا مستي يسوس زغبروا ناي مدحان سرح مسؤون دحر دعا تسماميعنا وعل انت غيرنا ما املا مس املاك كندحينا خاف زمصحاوي اينطفينا كم نهون كم سدرابيتون كندحينا مالتي تريو لهم ابز سيل تريو زلهم اتا مسقل بحر له قلت مسقل دما علو ابل عليا سبات علو انتي مالتي يسوس مويتو بدمي حدش كيداني اتلو خيلو بتي ابت كيدان نا يسوس تراصنينا نفسنا خندحن نخيلنا ابني املاك كيدان نصنع علينا مالتي قال مسكلهم هيوان زنبر خيدان قستي ابدمنا ينبرالو نسو دما نتي امونغوين امونغوهان امونغو مدرن زولو كيدان ملكت كوني يلو قست دمنا تحافلتنا املاك زلعلما وخيدان من انت كونو دك سبات ناي جدن كقبلوا زلوم كنت الله ناي جدن وملو لبنا نخيدان املاك نقبلوا الله نعم تقديم زولكم كيدان مس نفسه كف املاك كيدان كاتو يدلي انت هنا قلنا املاك ابز فتره معرفت ساعات تفقد 10 مس كلهم هيوان زاتو خيدان استفري እዚ ኺዳን ክንዮ ደቂ ሰባት ሓሊፍ ኩሎም ህያዋን ዘጠቃለለ ኣካል ናይዚ ኺዳን ዝንምዃን ዝኾነ ቅድመ ኩነት የለን ንኻላይ ግዜ ማይ ኣሂ ከም ዘይሰድድ ጥራሕ እዩ ኣምላኽ ተስፋ እዩ እጂ ኣብ ብዙሕ ቦታታት ምዕለቕላቕ ማይ ንሰምዕና ኢና እንተኾነ ግና ብምልእቲ ዓለም ዘጥፍእ ኣይኮነን ከምኡ ከም ዘይገብር ኣምላኽ ተስፋ ሂቡ ኣምላኽ መጠነ ሰፊሕ ብዝኾነ መንገዲ ነዚ ተስፋ እዚ ኣወጀ ዝናም ننوهن لسدرابيتون حديث كستات ينيرو انتاي زنام ننوهن لسدرابيتون تاينيرو حديث كستات ينيرو مخنياتو كم تاقدي مزوركو بتكزية ماي كابل على عيمة تنيرو
ካብ ግመጥ راح ካብ ታሕት ዝመጽ ነይሩ ኩሉ ተኣምላኽ ዝበሎ ንእምነት ዝሓትት ነይሩ ኣምላኽ ክገብር ከም ዝኽእል ጥራሕ ኣሚንካ ክግበር ዘለዎ ዝነበሮ ነገር ነይሩ ስለዚ እቲ ባጫ ትላግጺ ካብቶም ንኣምላኽ ዘይኣምኑ ክሳዕ ክንደይ ክኸውን ከም ዝኽእል ክንርድኦ ኣጸጋማ ኣይኮነን በዚ ሕጂ ግዜ እውን ብዛዕባ እምነትና ንዛረቦ ብዙሕ ነገር ኣሎ ኣምላኽ ክገብሮ ስለ ዝኽእል ኣሚንና ዘይኣምን ሰብ ኩሉ ሳዕ ከላግጽ ይኽእል ግን እምነትና ክፍተን ዳይ ዝኽእል እምበሪ ኣምላኽ ኩሉ ሳዕ ኣቦቱ ኣሎ ኩሉ ሳዕ ዝኣምን ሰብ ድማ በረኸት ካብ ኣምላኽ ይቕበል ቃል ኣምላኽ ክንኣምኖ ክንክእል ኣለና ስለዚ ኣምላኽ መጠነ ሰፊሕ ብዝኾነ መንገዲ ነዚ ተስፋ እዚ ኣወጀ ዝናም ንኖህን ስድራቤቱን ከም ትዝበልክዋ ሓድሽ ክስተት እዩ ዝነበረ ምስ ናይ ብርሃን ጩራ ገይሩ ሕብራዊ ቀስታዊ ቅርፂ ሰኣለ እዚ ብርቂ ወይ ድማ ሓድሽ ነገር እዩ ንዕኦም ነይሩ ዘይብተኽ ኪዳን እዩ እዚ ምልክት እዚ ምድሪ ክሳዕ ዘላ ክህሉ እዩ ማለት እዩ እቶም ዝተረፉ ወይ ድማ ተረፍ እንታይ ማለት እዮም ናይ መወዳእታ ክፋል ናይዚ ፕሬዘንቴሽን ናይዚ ዘቕርቦ ዘለኹ መደብ ማለት እዩ ኣብ ልዕሊ ምድሪ ዝነበረ ኩሉ ህያው ጠፍአ ካብ ሰብ ክሳዕ እንስሳ ለመምታን ኣዕዋፍ ሰማይ ኣብ ምድሪ ጠፉ ኖህ ጥራይ ምስቶም ምስኡ ኣብ መርከብ ዝነበሩ ተረፈ ይብለና ስለዚ ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ ኣብ ታሪክ እቶም ንኣምላኽ ዝሰምዕዎ ወይ ድማ ፍቃድ ኣምላኽ ዝገብሩ ንኣምላኽ ዝእዘዝዎ ውሕዳት እዮም ኣምላኽ ንኩሉ ሰብ ከድሕን ስለ ዘይደሊ ይኮነን ግን ኮሚቲ ኩንነት ሎሚ ነዛ መልእኽቲ እዚኣ ዝሰምዕዋ ዘለኹም ካብቶም ውሕዳት ክትኮኑ ንኣምላኽ ትሰምዕዎ ክትኮኑ ብኡ በረኸት ክትቅበሉ ኣምላኽ ይፅዋዓኩም ኣሎ ኣምላኽ ይፅውዕ ክብል ከሎ ብብዙሕ መንገዲ ብሰብ ገይሩ ይዛረብ መብዛሕትኡ ግዜ ስለዚ እዚ መልእኽቲ እዚ ንዓኹም ኣምላኽ ዝፅዋዓኩም ዝፅዋዓሉ ዘሎ መንገዲ ክኸውን ድማ ይኽእል እዩ እዚ ተረፈ ዝብል ቃል ምስ ካብዞም ኣብዞም ስዕብ ጥቕስታት ዘሎ መሰረታዊ ሓሳብ ወይ ድማ ተረፍ ዝተረፈ ኣዝዩ ዝተቀራረበ እዩ ንኣብነት ከተንብቦ ትኽእሉ ኢኹም ኣብ እዝራ ምዕራፍ 9:8 ኣብ መጽሓፍ ነቢ ኢሳያስ ምዕራፍ 4:3 ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 42:2 ኣብ ትንቢት ሕዝቅኤል ምዕራፍ 14:22 ኣብ ትንቢት ዘካርያስ ምዕራፍ 9:7 ኣብ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 11:5 ስለዚ ተመሳሳሊ ሓሳብ ኣለዎ ተረፍ ኣምላኽ ነቶም ቅድሚ ማይ ኣይሂ ዝነበሩ ሕብረተሰብ ብሰር ክፍኣቶም ፈሪዱ ንጥፍኣት ኣሕሊፉ ሃቦም ምስቶም ንኣምላኽን ሰባኺ ጽድቁን ከምኡ ዝብሎ ኣብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 2:5 ምስቶም ንኣምላኽን ሰባኺ ጽድቁን ብምሉእ ልቦም ንምቕባል ፈቃደኛታት ንዝኾኑ ዝተረፉን ግና ኪዳን ኣተወ ይብለና ኣምላኽ እንደገና ንዓለም ክፈርዳ እዩ ኪዳኑን ኩሎምቶም ክቕበልዎ ዝደልዩ ተዳልዩ ኣሎ ሕጂ እውን እንተኾነ ንእሽቶ መጓሰ እሙናት ተረፍ ኣለው ካብ ካልኦት ዝበለፁ ኣይኮኑን እቲ ፍሉይነቶም ንኣምላኽ ስለ ዘፍቅሩን ንፀጉኡ ስለ ዝቕበሉን ጥራሕ እዩ ሓደ ወይ ሓንቲ ካብቶም ተረፍ ዲኻ ወይ ዲኺ ስለዚ ኣብ ዓለም ብዙሕ ሽግር ኣሎ ብዙሕ ከቢድ ኩነታት የጋጥም ነፍሲ ወከፍ ሰብ እንተኾነ ኣምላኽ ክሕግዘና ከፀናንዓና ተስፋ ክበልና ጥራሕ እዩ ዘሎ ኣብ ዝፋኑ ስለዚ ንእግዚኣብሔር እንደልየሉ ግዜ እዩ ንኣምላኽ ክንደሊ መጽሓፍ ቅዱስ ኣልዕልና ክንንብብ ኣምላኽ ኣባና ዘለዎ ሓሳብ እንታይ ከም ዝኾነ ክንፈልጥ ምክንያቱ ኢየሱስ ኢሉ ኣሎ ኣቱም ኩልኩም ትስዕሩን ጸር ዝኸብደኩምን ናባይ ንዑ ኣነ ክዕርፈኩም ኣነ ለዋህ ልበይ ትሕት ጸሮይ ድማ ፈኩሽ ኢሉ እዚ ከም ብበልኩም ካብ ጠመተ ናብ ላዕሊ ትብል ብኤለን ዋይት ተጻሕፈትያ ከም እንደገና እዛ ዓለም እዚኣ ብሓዊ ቅድሚ ምጥፋኣ ናይ ፈተናን ምርመራን ግዜ ተዋሂቡ ኣሎ ደቂ ሰባት ንኣምላኽ እሙናት ንክኾኑን ከይኮኑን ዘርእሉ ዕድል ተዋሂብዎም ኣሎ ከም መሰኻኽር ናይ ኣምላኽ ንዓለም ብምልእታ ክነብፅሓላ ዘለና መልእኽቲ ኣሎ እግዚኣብሔር ንዘለናይ እዋን ዝኸውን ሓቂ ፈፂሞም ዘይሰምዑ ብዙሓት ደቂ ኣለዎ ኣገልገልቲ ኣምላኽ ናይ መወዳእታ መጠንቀቕታ ክህብዎም ኣለዎም ትብል ስለዚ ብሕፅር ብዝበለ እንታይ ኢና ርኢና ምስቲ ናይ ኖህ ዝነበረ ግዜ ዝነበረ ምትሓሓዝ ኢና ርኢና ስለዚ መጽሓፍ ቅዱስ ከተንብብዎ እዚ ሓፂር መደብ ግን ዝያዳ ኣምላኽ ንሰናይና ወይ ንፅቡቕና እዩ ዝሓስብ ስለዚ መጽሓፍ ቅዱስ ኣልዕልኩም ከተንብቡ
بفلاي نتم حدثت مالتي انت الان مجمرا غزي بزعبا نزار اسزي تريو لكم كيكم بونجيل يوحنس جمروا بونجيل يوحنس جميركم لحرنا بتن 4 وانجيلات تخدو وانجيل ماتيوس وانجيل ماركوس لوقاس لكم تخدو مالتي جن بونجيل يوحنس جميركم مصحف قدس بتكداسነት አንብቡ ኢየሱስ እግዚአብሔር እንታይሉ አብትን ቤት ኤርሚያስ በሙሉ ልብهم ተደለይኩም ነሲ ክትረኹቡን ይኩም ይሉ ስለዚህ ተስፋ ገብር እዚ መልእክት እዚ ጊዜ ወሲድኩም እንደገና አሁን ክሰምዕዎ ትኽእሉ ኢኹም ምክንያቱ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ስለ አፕሎድ ስለ ዝገብሮ ትሪእዎ ትኽእሉ ኢኹም ካልእ ሕቶታት እንድሕር ኣለኩም ድማ ኣብ ጽሑፍ ላይ ትኽእሉ ኢኹም ከምዚ ዝበሰለ መደብ بتخطط قرب حسابات علني ስለዚህ ነቲ ድሕሪ ዝቀርብ መደባት ተከታተሉ ወድማ ዕድማትኩም አምላኽ ይባርክኩም ግን በሐጻር ጸሎት ክፋነውኩም ንጸልይ ቅዱስ አምላኽ ነመስግነካ ኣለና ነዚ ግዜ እዚ ስለዛብካና ነዚ መልእክት እዚ ብዛዕባ ስኻ ከመልክዕካ ከምስልና ፈጢርካና ኩሉ ሳዕ በይንና ይኮንና ንዓኻ ክንፈልጠካ ቃልካ ክንንብብ ስምካ ክንጽውዕ ንስኻ ክትሕልወና እዚ ነዚኻ መዲብካና ስለዚህ ነዞም ነዛ መልእክት ሰምዕዋን ሁሉም ባርኩም ምስተዋዕላ ሀቦም ምራሐዮም ኣብ ኩሉ ዘለዎ ህይወት ኩነታቶም ንስኻ ይትፈለዮም ተመስገን ነጽሎ ዝንኽንጽል ስለዝኽኣልካና ብስም ኢየሱስ አሜን ሕራይ ባር አምላኽ ይባርኩም